السلام علیکم گائز، میں ہوں محمد کاشف، آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل محمد کاشف سرائیکی ولاگ۔ تو بسم اللہ پڑھ کے اڄ دا ولاگ کریندے سٹارٹ۔ تے جناب بھائی سارے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی سبسکرائب کریندے تے ولا اڄ دی مزیدار ویڈیو کریندے ہیں شروع۔ تے ویور میں تہاݙے کی دساں، میں اپݨے گھر آیا کھڑا، جو کہ کل میں تہاکوں ݙکھایا کہ اے دیوار ٹٹ ڳئی تے ہݨ اساں اوندے تے ککر سٹیا سے، لیکن ککر اساں گھٹ سٹیا سے تے ہݨ اوندے تے ٻئے ککر سٹݨے۔ تے اڄ تاں صبح the time ہے 6 وڄے دا، تے میں کہیا کیوں نہ گھر چکر وی لاواں۔ تے رات بارش آئی تے ݙیکھدا پیا ہم، گھر کوں ݙیکھݨ آیا ہم۔ تے جنہاں بھائی سارے چینل کوں ابھی تک سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی سبسکرائب کریندے تے ولا اڄ دی مزیدار ویڈیو کریسوں شروع۔ پر سب توں پہلے ہک اے اہم ڳالھ ہے کہ میں جب تک اینکوں میں رادھم نہ، پاݨی کائنی ݙتا، اینکوں بارش دا پاݨی لڳدا رہ ڳئے تے اے اتنا وݙا تھی چکے۔ ویور تو اے ݙیہدے پئے سٹینڈ، اے سٹینڈ نال میں ویڈیو کائنی بݨیندا کیونکہ ایندے نال پکڑدے تے اے ادھر ادھر ہلدی ہے تے ہیں واسطے میں ایندے نال کائنی ویڈیو بݨیندا رہندا۔ فی الحال تاں میں آکھی کھڑا سٹینڈ دا جو اگر او آ ویندی ہے تاں بوٹ سٹینڈ میں آکھی کھڑا تے او اگر آ ویسے تاں انشاءاللہ اوندے نال بݨیسوں تے، لیکن میں فی الحال تاں ہتھ نال بݨیندا کیونکہ ایندے نال ہی ویسے ہی کیمرہ زیادہ ہلدے تے اس وجہ توں میں ایندے نال نہیں بݨیندا۔ ایندی نا اے آلی ویور پہلے تے نا اے آلی خراب تھی ڳئی تے موبائل وچ کوئی نہیں لڳدی تے اس وجہ توں نا میں حالی رکھ ݙتا۔ فی الحال میں ایندے نال ویڈیو کوئی نہیں بݨیندا۔ میں ادھر ویور تہاکوں ݙسا رہیا کہ اے موسم ہے پیا۔ وال میرے کافی وݙے تھی ڳئے، تہاں ݙیہدے پئے سو پورے لڳدے پئے تے میں ہݨ وال وی بڑھویساں تے ولا تساں کوں ملسوں ٻاہر۔ تے حالی تاں میں گھر تھوڑا کم ہئی او میں کیتے تے ہݨ ڄلدے پئے سے ٻاہر۔ ٻاہر دا جیڑھا سین ہے تہاݙے نال ضرور شیئر کریسوں۔ تے ویور میں ہݨ گھر توں ٻاہر آ ڳیا۔ تے ݙیکھ سڳدے ہو کچڑ ہے نا کافی۔ پر اتنی کچڑ کائنا پویا کیونکہ اتھاں کافی 4 ݙینہہ دی بارش ہے جیڑھی نا لڳاتار کھڑی آ ڳئی۔ دریا کھڑا۔ کیا سی ماما، ٹھیک ہیں؟ ٹھیک۔ ہیا، اے بارش اتنا کیوں کروی کھڑی؟ اللہ ݙیندا وے۔ ٻیا ٹھیک ہے نا؟ ٹھیک۔ ہیا، دوستیں کوں سلام کر ݙے۔ ٹھیک ہے سائیں۔ اللہ دا بندہ ویندا ایں موٹر سائیکل ذرا ایویں تے کھڑی کھڑی۔ اے بات 25 کے جا چکی ہوندی۔ اے میرا چاچو آ پیا تے اتھوں موٹر سائیکل لنگھیندا پیا تے ݙیکھ سڳدو کہ جیہا رستہ ہے بارش دی وجہ توں۔ اے چاچو میرا آ کے اے نے ٹالیاں میرے کوں گھر پڄواوا تے میں اوکوں آکھیم جو میں ویڈیو شوٹ کراں ویندا پیا تے چاچو میں اتھاں ویڈیو ٻہہ تے شوٹ کریندا تے ولا تساں میرے کوں ساتھ گھنی جو جانا ڄلو۔ تاں ولا میں آکھ تاں آیا تے ہݨ ویور ٻاہندوں سے تے اتھاں ٻہہ تے ویڈیو شوٹ۔ کوں بٹھا نظر آندا پئے، اے بارش دی وجہ توں حالی بند، ساݙا حالی کم ڈاؤن ہے پیا تے اس وجہ توں ساݙی ویڈیو اگر کل توں نہ آئی تاں ویور توں سپورٹ تاں بالکل ہی کر ݙیوݨی ہے، کیونکہ اساں کوں چینل سپورٹ نال ہک ساݙے وی ویوز یا کوئی سبسکرائبر ودھ ونڄے تاں ایمان نال تساں کوں پتہ کائنی کہ اساں کتنا خوش تھی ویندوں۔ سبسکرائب دی وجہ توں پتہ ہے ساݙے دل تے کتنا خوشی تھیندی کہ بھائی اساں کوں سپورٹ کریندے پئن۔ تے جدوں توں ویور اساں کوں 2 مہینے تھی ڳئے میرے کوں ویڈیو اپݨا چینل بݨائے ہوئے تے کافی میرے 50 ویڈیو آ چکے ہن۔ تے دوستو، میں ہر بندے کوں ہوں سپورٹ کریندا، کیونکہ جدوں بندہ آپ ہووے نا تے ولا ٻئے کوں بندہ سپورٹ کریندے، تے میں لہذا ہر بندے کوں سپورٹ کریندا۔ تے تساں وی ایویں کیتا کرو، ہر بندے کوں سپورٹ کیتا کرو۔ تے اگر ساݙی ویڈیو اچھی لڳدی ہے تاں ساݙے چینل کوں سبسکرائب وی کر ݙتا کرو، تاں ڈس لائک تاں تہاݙا حق بݨدے۔ میں اتھاں دور کراں تے اے آلی لکڑیاں اساں ہݨ واپس گھر چا تے ونڄن، او ٹالی توں کپی اسیں، اے ٹالی توں۔ تے چاچو آکھے میرے کوں گھر پڄواوا۔ تو دوستاں کوں ساݙی ویڈیو اچھی لڳی ہے، جے ساݙی ویڈیو اچھی لڳی ہے تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ولا ملسوں نئی ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔